میں سردار بݨ تے ݙکھیساں۔ میں اڄ ہی ونڄ تے چار جوڑے ونڄ تے درزی کنوں سوا گھناں۔ پر ہک ڳالھ ہے۔ ہاں۔ پیسے توں آپ ݙیویں۔ او فکر ہی نہ کر، سردار کولوں گھنا ݙیساں۔ تے ایویں کر، ہݨ توں ونڄ، نہ تاں ساݙی کوئی ڳالھ ہی سݨ گھنے۔ ہاں۔ تے سردار سائیں کوں پتہ چل ونڄے۔ نہ، میں ڳیا تاں۔ ڑی راݨی، کیݙے ڳئی ہاویں؟ چھوٹی اماں، میں اپݨی سہیلی نازو دے گھر ڳئی ہم۔ ڳالھ سݨ، اڳے توں ٻاہر ونڄیں تے میں کنوں پچھ کے ونڄیں۔ پر چھوٹی اماں، بابا سائیں نے تاں میکوں کݙاہیں کہیں ڳالھ کنوں نہیں روکیا، پر تساں؟ اڑی، میں آکھ چھوڑے، میں کنوں پچھ کے ونڄیں۔ ہائے، لوک اکھیسن کہ ماں رکیندی کینی، مترائی جو تھئی۔ بس، جو میں آکھے، او کرݨے۔ چل اپݨے کمرے وچ ونڄ۔ ہاں، اے چھوہر میݙے راہ وچ رکاوٹ بݨسے۔ ایکوں تاں میں اتنا کٹ کے رکھیساں نا، تے سارے حویلی دے کماں دا بار ایندے سر تے پیساں، اے تاں میݙے قابو راہسی۔ سر ہی نہ چاوݨ ݙیساں۔ بختاور دے اڳوں سر کوئی چا سڳدے؟ او ݙیکھو، بختاور کریندی کیا ہے انہاں نال۔ ہاں۔ ادا ساول، توں تاں نوکری واسطے ڳیا ہاوی، کیا نوکری مل ڳئی ہے؟ ہاں نازو بھیݨ، نوکری کیتے ڳیا ہاوی، پر ساݙے نصیب وی کتھاں؟ ساݙے مقدر تے اوہ نوک کئی تے اوہ تغاری بݨسی، جیڑھی تاں ساری زندگی چاوݨی ہے۔ ادا تیکوں نوکری نہ ملی، ول اپݨا کیا تھیسے؟ بکھ مرسوں، ٻیا کیا تھیسی؟ نازو بھیݨ، نوکری وی تاں انہاں کوں ملدی ہے، جنہاں کوں رشوت یا ول وݙی سفارش۔ نازو بھیݨ، اساں کن تاں ݙوہیں چیزاں کائے نی۔ تیکوں پتہ ہے، اڄ تیݙا بی اے پاس بھرا مزدوری کر تے آ کھڑا ہئی۔ سارا ݙینہہ جان توڑ محنت بعد صرف 50 روپے لدھم۔ جے ہݨ دی کھپسوں تاں ول سویر دا اللہ وارث ہے۔ ادا، توں اجازت ݙیویں تاں میں کتھائیں کم کراں؟ نازو، اڄ توں بعد کݙاہیں لفظ دوبارہ زبان تے نہ رکھیں۔ او میں ہک سرائیکی پتر ہاں۔ میݙی غیرت بکھ تاں برداشت کر سڳدی، پر کݙاہیں اے نہیں تھی سڳدا کہ ساول دی بھیݨ کتھائیں کم کرے۔ نت نیر نگاہ توں وہہ پوندن، کوئی پل مسکاوݨ ملدا نئیں۔ تن لیر کتیر لباس ہنڈوں، کوئی ڈھنگ دا پاوݨ ملدا نئیں۔ ہتھیں ساجد چھالے تھی ویندن، نہیں وقت دی روٹی تھی سڳدی۔ ہک وقت دا کھاوݨ ملدے تاں، ٻئے وقت دا کھاوݨ ملدا نئیں۔ نازو بھیݨ، نازو بھیݨ، توں اللہ تے بھروسہ رکھ، اللہ چنڳی کریسی۔ خبر ہی نہیں، تیکوں پتہ ہی نہیں۔ خوشی دی ڳالھ اے وے، شاہد لندن وچوں واپس امدا پئے۔ مگر شاہد دے آوݨ نال تیکوں کیا دی خوشی؟ ݙیکھ عادل، توں میݙے تے شاہد دے معاملے چ نہ آ۔ تیکوں پتہ ہے میں شاہد کوں پسند کریندی ہاں۔ ݙیکھ نازو، اچے اچے خواب ݙیکھݨ چھوڑ ݙے۔ تیݙی تے شاہد دی حیثیت چ زمین اسمان دا فرق ہے۔ اسمان توں لہݨ والی ہر شے کوں زمین تاں سنبھال سڳدی ہے، مگر اسمان کݙاہیں وی زمین دا بار نی چیندا۔ میں اپݨا دل عادل نوں ݙے چکی ہاں، شاہد نوں۔ لہذا توں میݙا خیال اپݨے دل چوں کڈھ ݙے۔ میݙی ڳالھ یاد رکھیں نازو، ہمیشہ غریب ہی غریب کوں پکڑدے، مگر افسوس، توں میݙی ڳالھ کائنا سمجھسیں۔ السلام علیکم سئیں سردار صاحب۔ وعلیکم السلام بابا، وعلیکم السلام۔ عادل میاں، خیر ہے بابا، کیویں ہیں؟ سئیں، تساں تاں شادی کر تے گھر ٻہہ ڳئے وے، تے سارے قانونی کم لاتن وے میݙے ذمے۔ یار، کافی عرصے بعد شادی تھئی ہے نا۔ ولا پتہ ہے، گھر ٻہݨا پوندے نا، شادی توں بعد میں ٻاہر ونڄاں، ول تیݙی مالکݨ ناراض تھی ونڄے۔ ہاں سئیں، بالکل، بالکل۔ پچھے میݙا کیا بݨسے؟ کھل نا، کیا کم ہے؟ اچھا سئیں، اے ہوں زمین دے کاغذات ہن، جیندا سودا تساں زمیندار قادر خان نال کیتا ہوئے۔ اچھا، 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 ٹھیک ہے۔ میں تے سائن کر ݙیو تے زمین ٹھیکے تے ݙیو۔ حاضر، حاضر، حاضر سوہݨا، میں تابعدار کھڑا۔ اتھے ہی کرݨے ہن؟ جی۔ یار، اے عادل۔ جی۔ جئیں کنے تیں جیہا قابل منیجر ہووے نا، او بھاویں گھر رہے، بھاویں ٻاہر رہے، بھاویں کݙہیں ونڄے، اوکوں کوئی فکر نہیں ہوندی، ہیں؟ اے تاں بس سئیں تہاݙی کرم نوازی ہے، نہ تاں بندہ کیہیں قابل ہے۔ او نہ بابا، نہ، توں وݙا قابل ہیں۔ اچھا، ہݨ ونڄو، شاباش۔ اچھا سئیں، میکوں اجازت۔ اچھا، میݙے لائے کوئی کم ہووے تاں جھجکݨا نہیں رہے، ہیں؟ بالکل سئیں، حکم۔ بالکل۔ ہاں، شاباش، ونڄو، شاباش۔ بس ہݨ میکوں ہکا فکر ہے کہ شاہد تے رانی کوں پرنا چھوڑاں۔ او سردار سئیں، پریشان کیوں تھئے کھڑے وے؟ جے تہاکوں کہیں شے دی لوڑ ہے تے شیرو بھرا کوں بھیج کے منگا گھنو۔ نہ، میکوں اے ݙسا، شیرو توں علاوہ وی تیکوں کوئی نظر امدے؟ ہر ویلے شیرو شیرو لڳا کھڑے۔ ہیں؟ میݙا بھرا جو تھیا۔ ہاں، بھرا جو تھیا، تیکوں اتنی فکر ہے؟ بالکل تیکوں فکر کائنی۔ کیا شے دی؟ ساݙی دھی راݨی جوان ہے، ہوندے رشتے دی کوئی ڳول پھول کر۔ ݙیکھ بختاور، میں تیکوں آکھیا ہاں جو توں ہیں گھر اچ آ تے ہیں گھر دی مالکݨ ہیں، انہاں ٻچیاں دی ماں ہیں۔ تے سئیں، میں تے ماں دا فرض پورا کیتی کھڑی ہاں نا۔ او کیویں پورا کیتی کھڑی؟ میں آپ رشتہ ڳولے اوندے کیتے، رانی دھی کیتے۔ اچھا۔ جی۔ کون لوگ ہن؟ او تاں میں ݙساوݨ لڳی ہم۔ ہاں، ݙسا نا۔ میں تہاکوں ݙساوݨا ہے کہ میݙا اپݨا جیڑھا رشتہ دار ہے نا صادق۔ ہاں، ہاں۔ اوندا پتر ہے ہکا ہک۔ اچھا۔ ببلو اوندا ناں ہے پیا۔ تے او کیا ناں ہے؟ ببلو۔ ببلو۔ اچھا۔ سائیں، کھاندے پیندے لوگ ہن۔ اچھا۔ ہاں، ساݙی دھی اتھاں راج کریسی۔ میں تاں اوکوں آکھ چھوڑے۔ اچھا بابا، ٹھیک ہے۔ ہک ݙو ݙینہہ وچ آویسی صادق، تے تساں اوکوں ہاں کر ݙیو۔ ہاں کر ݙیواں؟ اوئے، اوئے جھلی، ایہا تے تیݙی ڳالھیں میکوں کاوڑ چڑھیندی۔ او بابا، میں اپݨے پتر شاہد نال مشورہ کریساں۔ مشورہ کر تے پچھے میں ہݨے کوئی ڳالھ کریساں، پہلے میں چھوکرا ݙیکھساں۔ آخر ٻالیں نال تاں مشورہ کرݨا چاہیدے نا۔ سائیں، چھوکرا میں ݙیکھ گھدے، میں ماں ہاں راݨی دی، میں کوئی فیصلہ غلط کریساں؟ تے ٻیا شاہد پتر کولوں پچھݨ دی کہیں لوڑ ہے؟ او وݙیاں دے معاملیاں وچ، وݙیاں دے فیصلیاں وچ ٻالاں دا کیا کم؟ نہ بابا نہ، ٹھیک ہے، توں اپݨی جا تے سچی، لیکن میں شاہد پتر نال مشورہ کریساں۔ ہاں سائیں، میں رانی دی ماں ہاں، مترائی تھئی تے کیا تھیا؟ بس، میں آکھ چھوڑے۔ میں فیصلہ کر گھدے، رانی دھی دی شادی صادق دے پتر ببلو نال تھیسے، بس۔ اے رنے دی مت ای کھتی اچ ہوندی ہے۔ ہݨ جیندا ناں ہی ببلو ہے۔ واہ بھئی واہ۔ راݨی خیر تاں، کتھے ویندی پئی؟ کجھ کائنی سانول۔ او سانول، تیکوں نوکری وغیرہ ملی ہے یا کائنا؟ اجے نوکری کائنی ملی، اللہ کریسی جلدی مل ویسی۔ اللہ دے گھر دیر ہے، اندھیر کائنی۔ سانول، میں تیکوں ہک کم آکھاں، توں ناراض تاں نہ تھیسیں؟ اوہو، اساں ناراض تھی کے کیندا کیا کریسوں؟ توں حکم کر، کیا آہدی؟